والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. درس قرآن كريم سورة الحاقة آيات سي حياة سي وحفتا تفسير إمام الزمخشري تفسير التسمع. آيات الكريمة خدای تعالى خذوه فغلوه. ده آيات دو دا بحثا وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني مالي هلك عني سلطانية. اشتبيه خدای تعالى دبين خوش ملائكة ترى خذوه فغلوه بقرن وي ويقرن ثم الجحيم صلوه آشي وی باب جن آگر جهنمه یعنی بجه چما جحیم مقدم سر صلوهی کریه یعنی وی باب آوی آگر هانه وی جیه بلی هانه وکی دن نا جی کی دن نا اف جیه ثم في سلسلة زرعها سبعون ذراعا فاسلكوه. هاشي یا پاشینا او ام ببیجن وی باویجن او وی گریدن به بنکی به وریسکی آرتخ به زنجیرکی که هفته زیراع درجیا وی به وی بویجی حشک بجدینن گریدن. كده كلمة رجابك أبو غلو دخل دست لينج هوا كريتا إذا في سلسلة زرعوها أريانك إجا تمام بدنا يدخلك ليه بلا فينا نعوى تمام جور حاجة يعني ببانك دريج ويقريتا بنا نسلا وانا حسن وان حسن أنك شتي عجائب شتي هايلينه يعني شتي پرمازينه. بله تشتکی که من ندید که ام نزانه چه تشتی چوانه جی بله کرم کردم. يعني سيدا چونكي جزايوان جزايوان خلقي او دكن يعني خلقي زلال الدن خلقي خلقي حبس تكن جزاي حبسه خلقي ابي خل... وحبسه وجه جزاش بو بيا سيدا انه كان لا يؤمن بالله العظيم چونكي بيا ایمان بوی خدای مزن ندانیا نانی بو ولا يحض على طعام ایمان zekat nade ondan sonra teşvika teşvika dayina fakira net nake o dve ya dve xoşka mirin şey bu dara bu çene. فليس له اليوم هاهنا حميم ایرودا یکی کوی محافظه بکه ببه انگل جبوی بی عذابی وی کسی وی قرمش بکه محافظه بکه ولا طعاما خوارن جراتنا إلا من غسلين خوارنا ويجي أو نيم و آب و خونا كو جي أهل جهنم تي خواري خوارنا ويجي أهل لا يأكله أبي خوارن ناخن إلا الخاطئ إلا إيكو خطالب جزاء وان ای بی جزای به او بی آقاهانه بی. سلا تشكيل بيجمن غدا دبي ولا طعام إلا من غسلين إلا يأكله يعني أو دي غسلين دمكي تشكيل ساو دبي يعني أتم مشروباتي دكبه دبي قالن كيه يعني كدبي أكل نابشر. نعم. Yani o psikovaji dahi kalın da ya. Şürbeni ne, şürbeni ne, keyfi iş kalın. من؟ ثم الجحيم صلوه يعني ثم لا تصلوه إلا الجحيم. آشي وی ناویجن إلا وی باب ناوی آگر گر آگر کو آلاوی وی زیدن. وهي جحيم چیه؟ النار العظمى. آگره پر آگره مزن چما؟ كلمة كرجا بكم مثلا ثم لا تصلوا إلا الجحيم. وذا. La nefyê miqeder kir û îlayê anî di raneka de îşaret kir ku teqdîma mef'ûlê summe cehîme selluhu ew ya nika ji bo çi ye? Ji bo na hesrê re ye yanî. Belê. Buna îhtîmam ye seyda îhtîmam. Îhtîmam e eger hesre çi ye ew e yanî wa bi hesrîtî anî yanî. Êwiya bibêje Yanî seyda. la tuselluhu illa ilel cehîm yanî ji xeynê agir ti cîkî wî tune yanî. Nabêjin bal cîkî de. Çara wî tek agirê cehennemê ye. Belê. Li'ennehu çunkî ev şexs kane sultanen yanî ew jî ewekî bû, mezinkî bû, lîderkî bû, yeteazzemu alen nas yanî guc û quwet di destê wî de hebû û wî jî mezinatiyê li ser însana dikir. Ji bo wê win jî wî bavên ji melaîketa re tê gotin wî bavên agirê en mezin, en agirê dijwar, en agirê ku alav û pêdiviyê wî zêde ne, bavên wê agirê an. Yuqalu salla nare xwe avêt agir ya ve sallahu en nare wî avêt nav agir. Sala nare kete agir salla wî avêt agir. Salla nare dexele nare. Yanî ew bi xwe xwe ket. Û salla wî xiste agir. Saliye nar sal saliye nare ve sallahu saliye nare. Belê. Dexele nare. Saliye nare ve sallahu. Yanî Seyda ev çê nabe Seyda. Yanî di vir de salla nare de mef'ûl kê xistiye, sallahu nare di mef'ûla xistiye. Belkî wisa be. Na Seyda ev nare ew ki zerf e mef'ûl fîhî ye yanî mef'ûl nine. Salliye nare Yanî dexele fî narî. Bi ted'îfê îca dibe çi? Dibe muteaddî yanî. Yanî ku te wî avêt agir. Edxelehu nara. Yanî carkî muteaddiyê bal mef'ûlkî vaye, carkî muteaddiyê bal di mef'ûla vaye. Na seyda. Dîsa jî mef'ûl erê wisa ye seyda wisa. Sella bi mana selî ya sella mana dexele edxele be ya dex ew be wê gavê yanî bi ted'îfê mef'ûlkî ye bê ted'îf lazimî ye feqet en nare mef'ûlû fî ye yanî ma ba'dê dexelê Sekenê mensûbê teqdîra fî ye tê bîra we ya zurûfê tê şêwe ya. Belê wisa ye. Ma badê ew salla mana dexele ye çima tu wisa mane dikî hu? Salla en nare sallahu en nare. Ê yanî elqahu elqahu en nare di mef'ûle dixwaze. Elqa salla ne elqa mela şakir salla ew bi xwe. He? Salliye nare Wek dibê dexele ya xwe avêt navê ya ew ket navê yanî ew bi xwe xwe avêtê ha ne ku hat avêtin. Seyasla naren zate lehebin seyasla yanî yedxul seyedxulu naren ma ba'dê dexelê ma ba'dê dexelê mensûb dibe bi. Teqdîra fî. Yanî behsa mef'ûlû fîhiya de digoya. Ji kisreta kesreta îstîmala Ev ya gere îlmê zurûfê me re. Sallallahu. Yani ana we ya divê ne? Îlmê zurûf û terkîbê. Yani en nare mef'ûlê mef'ûlû fîhî ye ne? Esed. Tamam. O zaman eve ewil lazimî ye eva dijî müteadî bal mef'ûl kî vaye. Tamam. Tabii. Tamam. Kerem ki. Îja me got feslukûhu fî silsiletin zer'uha seb'ûne zîra'en. Ew selkuhu fî silsiletin ey tulwa ala cesedîhî. Were avêtin ya were lefandin li ser cesedê wî were avêtin heta teltefe aleyhî esnauha. Heta ku were lefandin li ser cesedê wî. Tabî bi tabî bî. Xwara yew ye ya dû dibe ser ya. Yanî li serê qat bi qat were lefandin. Yanî ew mesela tewandinê wî eger çî wî ye, ew lefandinê wî temam li serê dûz bibe ha. Yanî li dora wî pir wî ew ê wî. Werîsê herewe. سيدا أثناؤها تتكي فعل تلتفه. سيدا. ناس سيدا مرب صبر حتى تلتف عليه أثناءها. أثناؤها. أثناؤها يعني دور ده أثناؤها بجه مرفوع صفندي. يعني أو مثلا عبارة يعني بام ده عبارة ما أو كيوي أنا مثلا زنجير من أجد من أو دواندي قبر جمي أجد شيء تبصري تدو أكتبها سري دو زبن يعني وصا فهم كر مثلا حتى تلتف عليه وصا معناتكم حتى تلتف عليه حتى بلا فلسروي شخصي لكريجي أثناءها في أثنائه يعني أثناء الوري أثناء معنى وريدا يعني. وي مكان أو طواندي لسري الراس بس يعني هاي بالطواندي سد بدنا الراس يعني كشي بدنا ها؟ أثناء الشيء. ملا أحمد. كلام كثير. قلتنا السيدة ملويسي بني أثناؤها يعني طوي زنجيري لدورا في مربي خشك دلفن راست بنا. طوي ويا. أثناء بمعنى شيء سيدة؟ إيه بني أثناء معنى شيء أشتا جوهري بخوين. أثناء الشيء تضاعفه وسني الجبل ما سني يعني أو طوي أو كل هب طواندي أو قاطبي تمام؟ كرمك. يعني بس من ليش يقول دوري طبعا أنا ولا دوش بباوي. عينه صحيح بلى لسري الراس تبع. وهو أو شخص فيما بينها مرهق مضيق عليه لا يقدر على حركته. يعني كورسات ورش داندن لورد كما طنجاي كي كن كاربه ايدي خوب بلق. يعني سلا مرهق يعني وصل son derece leşdan. Evet. Yani كويدي نكارا خود تنفذ نكارا خوب بلق. Çünkü ya dünya ser halkı zor kiriye ya ser بيجي zor kirni حتى خوي حتى خلقي رأبي حتى خدي جرايات. بعصا حفصة سيدة بعصا حفصة تند برد شما بعصا حفصة كي؟ سيدة ميرا ميريكو بيشيرا ميريكو جو أبيا إيه مزنة سيدة أبيا أبيا إيه مزنة اللي بعصا حفصة تنا حفص لباطها يا آياتي بآياتي. سلطانة سلطان خلقتك حبسي حتى وجعلها 70 زراعا إرادة الوصف بالطول يعني مقصد 70 ذراعا يعني بوي اوي كوبي تي گریدان بتشکیت دريش اگر دمره اگر زنجیره اگر وريسه اگر چیه مقصد 70 ذراعا بوي او بالدريش. سيدة وجعلها مبتدا إرادة الوصف في خبره مرفوع بنجرة مشتريات. يا وجعلها 70 وجعلها 70 ذراعا إرادة الوصف شنو يدري؟ بالدولة. شغل إرادة الوصف شغل مفعول له شغل صار. أريس. يعني أساسا كنت بحفظ زراعة نكو زراعة إنسانات زراعة ملائكة يعني مقصد شيء يعني تشتكي çünkü gövdem ey kuçun cehennemi gövde var mazındı be. Çünkü cehennem tücenna be. Evdve ya Rabbi tegute ehlim telati. Xudad be ticebu be na. Ya Xuda ku gövde var mazın dike mecbur zincire kafanate kendisi gere mazın. Ama mesela lo madde yani يعني وين رقم بمعنى كثرته يعني gerçek رقم değil yani. أي معنى أوش. كما قال إن تستغفر لهم 70 مرة يعني تشقا شو مرة تشقا برد الطلبة استغفاري بتيجي مثلا 70 ما حسرة بحقية كثيرة يعني تشقا برد طلبة استغفاري بكيجي فضوان عفونا يعني دفتا 70 يجيبوا كسرته نجوى بلى لأنها إذا طالت كان الإرهاق أشد يعني أو زنجيرة هاني قام بدريش بقى كما يقول مرهق مضيق عليه. Yani gava çiqa dirêj be ew qa zêde wî tiştîne ew qa zêde wî sixmîş dike nikare bide. جوال معنى في تقديم السلسلة على السلك. يعني دبرد وفي سلسلة زرعها 70 ذراعا فاسلكوه. و بني و زنجيري تقديم سر گریدانه کرد. جار و مجرور مقدم لسان متعلق بكريه. ومثله في تقديم الجحيم على التصلية إجا. يعني أبيا شد ده إفادة كرن أي لا تسلكوه إلا في هذه السلسلة. يعني ويجري ندن إلا ويدفي زنجيرة دريج دا قريبا. كأنها أفزع من سائر مواضع الإرهاق في الجحيم. يعني أن قرقنج أن تشتكو الزيادة مربا يعني ما أقول أشد الإرهاق. يعني دجي جهنم دا دجي أن زيادة وتجدينا أب. إذا قرقنج سيدا بيا يعني إنسان بين الأواء ودناوا زنجيري دا تقوم بلا تمام بدنا ود زنجيري دا وسا وی حسنی دا و تکنیکی و وی اوی تگن جهنمه نفس اوی تپ چکینن و او تمام ببا آگر و دنا تکمه ناوا آگر العیاذ بالله دفیا یعنی جوی قرقنج جهنمه دا انجی قرقنج او جیق او تکمه او. يعني هذه ظالم الدنيا ظالم الدنيا مظلوم الدنيا لما تجي بيا وكتير كريم عمله كريم. ومعنى ثم الدلالة على التفاوت ما بين الغل والتصلية بالجحيم. معنى ثم نك أوابك باش هنا وي أوابك دمتر بهاورا أو غل أو جحيم أو جريدان لها فرقلين هرتشكي فرقلين تشكيه نكو سمات بردا بمعنى التراخية. سرا چه سيدا وكا سرا چه نكو آراد وان هذه. يعني وك كما جو ويجريدن ديالم او باشه هنا درنگ وي ببن باويشن وي باويشن باشه درنگ ويجريدن نا. يعني بلمي وان شكلي وان جهة فرق لنا دلالة على توافق ما بين الغل والتصلية والجحيم. سعد بس إذا عولي الداس جريد الدن كل جهنم. او پاشی یا کدوی زنجیری داوی درباست کرد. نار وما بينما وبين السلسلة في السلسلة لا على التراخي. بيراجي أولي دمكي كتبي لا على التراخي مدتي دما نكو ويات كان باشي ويات كان يعني ما كنت بشكل بهذا. بهذا كنا أما إيه باشي إيه بيشين داخل ترى. بله. أجد آيات ما قول إنه لا يؤمن بالله العزيز الحميد. إنه تعليل على طريق الاستئناف وهو أبلغ. يعني التي آوتنا سبب آوتنا ويا جهنم التي چونكي أو لا يؤمن بالله العزيز. كأنه قيل سيدة وقت كتبه وهو أبلغ. يعني وقت طريقة سر تعليل سر استئناف إذا أبلغ. يعني بلاغت إذا أن قرآن يعني علت باستئناف علت باستئناف هذا ما كي علت باستئناف أطني أو ترى ده أبلغ ترى. بلى ده بليغ. كأنه قيل ما له يعذب هذا العذاب الشديد. يعني وكا يك بجد بعذاب أو قران بعذاب شدت لي. يعني شبيه بيا شكريه أو في عذاب عذاب داي. فأجيب بذلك إنه لا يؤمن بالله العزيز الحميد. وفي قوله ولا يحض على طعام المسكين وكو تشويق نذكر داينا فقيرا. Daîna miskîna teşwîq nedikir. Di ayeta hanê da delîlanî qewiyanî ala izamil curmî fi hirmanil miskînî. Di delîlê pir quwetlî hene ku li ser meznatiya ku gunekî pir mezin e meriv feqîrê mehrûm bike, meriv nede feqîr. Eheduhuma yek ji wan delîla etfu alel kufrî ku innehu la yu'minu billahi û etfa ve la yahuddu ala ta'amil miskînî kir bi ser wî ve wecalu. Demek ki ew jî di mesaba wî de ya. Loma etf dike bi ser wî de. Yani ew hemen nêzî wî ye. Xutbekî en qiset dünya da xutbekî a Şeyh Abdülkadir Geylaniye ye. Di wê xutba wî de ilk ew dibêje dibê loqmekî deynî zikê birçiyê pir mexdûr dibê çêtirê ku tu pê çêkirina camiya û nizam غزوه و نظام چیکا و چیکا بدها خیر تره دبێژە. Hangi lafzı elfe mescidin Ayet jî ev ji ber ku etfa bi ser innehu la yu'minu billah yani etfa bi ser küfrê ve kiriye û kiriye beramber bi wî re ev ya delîlekî ye ku çi qasa mehrûmkirina feqîrî gunekî mezin e. Wesanî ê delîla dudoya zikrul haddi dunel fi'li. Yani gotiye wela yahuddu ala ta'amil miskine ne gotiye wela yut'imul miskine. Yani teşvika li ser dayînê nake. Ne gotiye ew bixwe nade. Nedan ji xwe daha meztir ha. Nedan daha meztir. ولا تقربوا الزنا سيدة أستاذ. وايش قوي دبي. ليعلم أن تارك الحظ بهذه المنزلة. يعني اگر ای که تشویق نکه دورماوی اف به بی عذاب هانه دابه و عطفا بسر انه لا يؤمن بالله به فكيف بتارك الفعل؟ ای که بخون نکه ای جزای بود چه وما أحسن قول القائل خش قولي شاعرك قوتيتش إذا نزل الأضياف كان عزورا على الحي حتى تستقل مراجله. مراجله. وقتا که میوان كان عزورا يعني او مزني وان دخيده عاجز بكن اخلاق تزبه اخلاق إذا عزورا تخمينا عزورا او الفا يا اطلاق يجبو وزريات. لا عزورا اخلاق جبونا تسنيه نينا يعني عزورا. أنا أزور السيء الخلقي، شو السيء الخلقي ها؟ أخلاقي شغل اسمه سيدة. خيدة وزود بكل بكل لسر عائلة بها هوايتك حتى تستقل مراجله حتى كوشخانة قازان جي خبز. تيزك. يعني حتى كو تيزك خارن. زانم أيدي وين خارن حاضر تبى أيدي تمامه أو جوي أخلاق النبات جد تسر أخلاق أخويا. کرو او بری بوا آنا کس نکنه او سبکا ها. آنا کس نکنه. او şeşme mali uzaklaştırmış. يريد حدهم على القراءة يعني مثلا شوية تشويق حياتك تشويق عائلتك لسر حاضر كرنا خوارني لسر شتك ورا دايج ميوانا را واستعجلهم عجلتك وتشاكس عليهم يعني بهيرس بغيد أرضك أخلاقي نقش بوان را ومعملتك حياتك إيش تمريت جيخد. تشاكسة سيدنا تتشاكس ما يفهم شيء ما تتشاكسة شو معنى كده؟ أو خيدا وان أخلاق بتنجيا أخلاق نه تشاكسة معنى tartışmış ve وان را أو يعني ها aynısı. Mene tamam. وعن أبي الدرداء أنه كان يحض امرأته على تكسير المرق لأجل المساكين. لأجل المساكين. أبو الدرداء رضي الله عنه ببيلك أخو تشويق تكر لسر بربونا شوربه شوربه چه با پاری زده چه کش و همین که بدن فقیرش. وكان يقول. خلعنا نصف السلسلة بالإيمان. يعني أو سلسلة دريجة كما قو بي تين گریدان و تين آویتن جهنم دا. أبو درداد گو ما نیوی وی ایمان هانین ما وی نیوی جخو مکه افلا نخلع نصفها الآخر. يعني قي نیوی دنجي ام جخو ونكن ام ناویجن ببي داينا فقيرة مسكينة. أمي شربة دي. يعني çünkü sebebi ve zincir هانه نه ایمان هانیم بو و نه مذاکرنا الفقیره بو. من نیوی به ایمانش خو آوید نیوی ویجی قنا به مذاکرنا فقیره شو. طبعا سيدة كلمة رجابكم إلو أمن دانا زكاة دي فتالي. والله. يعني برا أبي زكاة جديد تشتاني كانت. وقيل أبي معنى برا بتشكي ما هو بك هو منع الكفار. نداينا كافرة كنت وقولهم تقولن چه؟ أنطعم من لو يشاء الله أطعمه. يعني أمي بدن يكي خدا بخواستا إطعام بدا يبدا يعني خدا بخواستا يوي زنگين بكرا. بشتي خدا يعني بعدين بعدين هذا أمي شو ما خدا نادش ما أمي. والمعنى معنى ولا يحض يعني على بذل الطعام المسكين. تشويق ناكل لسر داينا طعام مسكين عرب. فليس له اليوم حميم مأو حميم قريب يدفع عنه. يعني مرة كيوي بيش كو في عذاب جي دفع بك ويغط ويحزن عليه. لسري ازدي بباب زلميش بباب بركبك وكتي في عذاب هاني كسي صاجي ورويتنا. لأنهم يتحامونه ويفرون منه. يعني مرواتيا قبول تكون اوجيت رابع. يعني سيدة أو كلمة رجاء سيدة أو يتحامونه يتحامونه. يتحامونه يتحامونه أو يتحامونه يتحامونه. يتحامونه. ها. بله. يتصا أجي وصل أو با وتبر كيشان بابي سليمان صار. لا. تحامى يتحام. تحامى يتحام يتباعدن. يتحام. يتصابون. بابا يتصابين. إيه بابا يتصابى راس. يتصابى يتصابيان يتصابون تريد زيادة درباس شمس. مالي كرنك. جا معنى لأنهم يتحامونه ويفرون منه. يعني ويصون مش كنا ما جيد رابن تشاتش صح؟ يعني وياغط الناس دكن زمان ما يتحامونه في الدنيا ويفرون منه في الآخرة. لا يوم يفر المرء من أخيه يا سيدي رجويل. تمام. يتحامونه دزانن مروي ويا إيويا ويفرون منه دي قال ويجي جيت رابن. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه بكل امرئ منهم يومئذ شأن يغنيه. ماله وين رجع؟ ماله كقوله لا يسأل حميم حميما. يعني مرض زانه مروي ويا أما كاس سؤال كاسي ناقة. يعني كاس مرض كي سؤال مرض فنا. جوال غسلين وصالة أهل النار. وصالة شيء وما يسيل من أبدانهم من الصديد والدم. تشتي كنت حركة ج ودن أو خوين وآه وأنا كشمان تخط حركة أو فعلين من الغسل. غسلين غسلية سروة فعلين. جمع يقول لا يأكله إلا الخاطئون. الخاطئون الآثمون أصحاب الخطايا. يعني إيكو جناه وان هنا خوي جنانا خوي خطانا. وخطئ الرجل إذا تعمد الذنب لما إيكو بيلرك جناه وهم المشركون لقراء مفسر. عن ابن عباس وقرئ الخاطئون. بإبدال الهمزة ياء قلب همزة كرنا بياء إنك خاطيون خندية. والخاتون بطرحها إنك حذف كرنا خاتون خندنا. وعن ابن عباس ما الخاتون؟ ابن عباس قلت خاتون چیه؟ كلنا يخطو. ام تفقع في طابين ام فيش داد تشد. وروى عنه أبو الأسود الدؤيلي ما الخاتون؟ ابن عباس قلت يا خاتون چیه؟ إنما هو الخاطئون. ايكو جناها خطاء تكن. وما الصابون؟ يعني عبارة نصابونه، قراءة نصابونه، بس بينما هو صابئون. ويجوز أن يراد الذين يتخطون الحق إلى الباطل. يعني يتخطون، ها؟ يتخطون الحق أو جبال أظن الليل. يتخطون الحق إلى الباطل. يعني حقي دبن ببال بباطل با. نعم. يعني حقي تر حقي در باسكن باطل. يعني في الحقي دكن درن ببال باطل. ويتعدون حدود الله إيكو حدود القضاء دانية وحتى وان سينور الدرباس دكن آخاتيون أو. مثلا نه يعني demek مش خطوه نه مش خطوه ها مش خطوه حميم من ما قلت demek مش خطوه نه مش خطوه سيدا تقريبا يقول ابن عباس قلت يا أسامة بيجا ويجوز أن يراد. تبقى وقت سيدا قول جاش خطوه يعني بويا وش تي معنى كرتب. وفرا تام بسنة من نقصتا. حميم قريبا مثلا حميم معنى قريبا. نوصل. الو. يعني هم دبي يتحامون هم دبي يفرون. شلون؟ زين. ما شاكر. معناتها تشتد بالله يسأل حميم حميما. تمام. تفهمي؟ يعني مرفو بري خواه بناستك، مرفو بيرك خواه بناستك. نوسا. مرفو زانه ايه مرفايه؟ يتحامونه يعني وي مرفو خود يرون منه ديجل زانبون جيجي درابن. يتحامون منو صار؟ هم بكن جاو كي نابج حماية يعني بالدنيا داوي حماية كرن مدافعات كرن نديش زرار وريك فقط وي داري داجي اجا جاي درابه نفرت كي دبي الله زرار نايمن حالبك تال الدنيا دفع زرار جيت كرن يعني ها شكوري اويتا بشتوي من صار سيدا يعني زمخشري دخوازم يعني جل لفظ حميم وصفتك ها اصل مش كان حميم بمعنى قريبة حميم مالي زمان كرم كان مالي المقصد قريبة دمك خود دركا سوري دك لكاوي يعني نار زرار وريكي ها دفع زرار جيتك دبا حماية جرا حمايتك يعني ايش خود بيجا حميم قريبا يدفع قريبا يدفع عنه قريبك كوي مش كم رفعتك ويحزن عليه. سيدة تهاما إجاد بردا معنى كتني لت تهاما تبي ساقنماخ كنديني ondan korumak yani صد بيش. إيش عودي؟ عين أوجبوا معنا رماشي. demek ki بمعنى يتهامون وحماية كنينة وش هذي هو ده قشت به معنى ده معنى شيء ده قشت به جان. خوش دبا عين نص. معنى هاي رونشتا خوش بوجا. يعني حميم لفظي وين؟ لفظي حميم معنى قريبا يدفع عنه ويحزن عليه. أما قيامات جبركو دورن فرق لي دبا لأنهم يتحامونه ويفرون منه. أو إجا خوشي محافظات كنو جيد ربن. جبركو بلاوي نيل وانجينا كبا يعني دور ما قيامات دورن كي فرق لي طبي. ها خوش بو. جزاكم الله خيرا. Esabakum Allahu xeyren kesîra emanetê Xuda.